فیلم گؤتورورسن؟ پاکچی، خانیمین قابلاماسینی گتیرمیشم داغا. داغدا اوملت بیشیره‌جک. طبق معمول داغین اوملتی. دوستلارین هامیسینی یئییبوش. آپاکچی بولودلاری گؤتوروب، بولودلارین اوستونده ارتفاع 3200-ده بو اوملتین آیری مزه‌سی وار ایدی. یولداشلارین هامیسینی یئییبوش. به هر حال، قاباقجا تاوامیز میسیدی. اوستاد فرخ شرفی گتیرردی تاوانی. منتها تا اوستاد فرخ شرفی گئدندن مجبور خانیمین تاواسینی اوزاق گتیرک، بورادا داغدا اوملت بیشیرک. فقط تاوانی سالم گتیرک، سالم آپاراق. به، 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 به. یولداشلارین یئییبوش. آپاکچی، باخ بو اوملته. ارتفاع 3200-ده بولودلارین اوستونده اوملتی یئمه‌یین آیری بیر لذتی وار. یولداشلارین یئییبوش. واقعاً یولداشلارین یئییبوش. ائوت. آپاکچی، یومورتالارینی دا ووراییم. بلی. به، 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 به. چوخ گؤزل. کئچن سئر اوملتیمیزی استوری ائله‌ینده یولداشلارین چوخون حسودلوغو گلمیشدی. دئییردیم، بالا، گئجه یاتاندا ساعات 5-ده یوخودان دویوب گله‌سن داغین اوستونده اوملت یئمه‌یین اؤزونون بیر آیری لذتی وار ایدی. سن 5-ده یاتیرسان، بیز 5-ده دوروروق، گلیریک داغا، گؤز گؤزو گؤرمه‌ییک. به، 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 به. به، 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 به. هله، آپاکچی. کاش اودون اولایدی، هاوا خوش اولایدی. بونو اوددا بیشیره‌یدین. گؤره‌یدین دئییرسن، بیر اود قالایاق دا. هه؟ دئییرسن، بیر اودون قالیریم دا. یوخ، اودون یوخ، اودون فعلاً. یاشدیلار، یانمیرلار. فنده‌ییمیزین ده گازی یوخدور شانسیدان. دوزومو سایدی. آی عباس، نه ایشله‌ییرسن؟ آپاکچی، اوملت آماده اولدو. بیر باخ سن، الله، باخ بیر. باخ. حیف، فقط اودون یوخدور. گازیمیزین، فنده‌ییمیزین گازی اولمادی. او اتمی فنده‌ییمیزین بیر اودوندان. بورادا بو تیکانلارلا بیر اود یاندیراق، بونو بیشیرک. ولی خوب، به هر حال، به قول زادلار دئمیشدی: «در بیابان لنگ کفشم نعمتی است.» آی عباس، وضعیت هاوایا باخ. باخ، بسم الله، هاوایا. به، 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 به. نه یاپیشاجاق اوملت. بو دا عباسین اوملتی ایله اؤزو. ها، باخ، سن بیر شئی دئییرسن، الله. گل ائله‌مه‌سن، الله قوی بیر سؤز دئییم. دئ.